مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي سنقدم فيه مجموعة من الأفعال مثل je continue، أستمر، وje cache، أخفي، وje change، أغير، وje cesse، أوقف، j'avance، أتقدم. إذا سأحاول تصريف هذا الفعل لكي نستطيع التكلم باللغة الفرنسية. إذا حاولوا أن تتابعوا هذا الدرس فهو مهم جدا. إذا مرحبا بكم في مدرسة وير، تطبيق اللغة الفرنسية، أي تطبيق قواعد اللغة الفرنسية لكي تستطيعوا التكلم باللغة الفرنسية. الدرس 25. إذا سنبدأ بالفعل continue. إذا أردت أن أقول أستمر في التعلم، أو أردت سيدتي أن تقولي أستمر في التعلم، سنقول je continue d'apprendre. Je continue d'apprendre. أستمر في التعلم. إذن je continue d'apprendre. إذن إذا أردت أن تقول تستمر أنت تستمر في التعلم، tu continues، نضيف اس نقول tu continues d'apprendre. tu continues d'apprendre. إذن tu continues، تستمر أنت، tu continues d'apprendre. يمكن أن نقول tu continues à chercher، تستمر في البحث، tu continues à chercher، تستمر أنت أو أنت في البحث، tu continues à chercher. إذن tu continues à apprendre، تستمر في التعلم، tu continues à chercher. إذا أردنا أن نقول هو يستمر في البحث، il continue à chercher، نحذف اس. il continue à chercher، يستمر في البحث، il continue à chercher، il continue à chercher. أو يمكن أن نقول يستمر في التفكير، il continue à penser، il continue à penser، يستمر في التفكير. وهنا نتكلم عن المذكر. يمكن أن نتكلم عن المؤنث ونقول elle continue à penser. إذا استعملنا elle فنحن نتكلم عن المؤنث. elle continue à penser، elle continue à penser، تستمر في التفكير، ليس يستمر بل نقول تستمر هي في التفكير. elle continue à penser. يمكن أن نقول نحن نستمر، nous continuons à penser. نستمر في التفكير، نحن نستمر في التفكير. nous continuons à penser، أضفنا ONS. أنتم تستمرون في التفكير، vous continuez à penser. تستمرون في التفكير، vous continuez à penser. أو يمكن أن نقول vous continuez de lire، تواصلون القراءة. vous continuez de lire، تواصلون القراءة. vous continuez de lire، تواصلون القراءة. أو هم يواصلون القراءة، il للجمع، il continue. أنت نضيف أنت نقول il continue de lire. أو elle، إذا قلنا il هم و elle هن، elle continue de lire،
إذا حاولت تصريف الفعل continue إلى الحاضر. الآن سأقوم بتصريف الفعل كاشي، جو كاش، tu كاش، il كاش، عن طريق الجمل. يمكنني أن أقول je cache bien mon jeu. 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 أخفي لعبتي جيدا. Je cache أخفي mon jeu لعبتي bien جيدا. إذن je cache الفعل كاشي. إذا أضفنا إذا نحن نتكلم عن الفعل كاشي. ينتمي إلى المجموعة الأولى. إذا أردنا أن نقول أخفي سأقول جو كاش. أخفي جو كاش. Je cache bien mon jeu. تخفي tu caches. Tu caches avec S. Tu caches bien ton jeu. Tu caches bien ton jeu. تخفي لعبتك جيدا. Tu caches bien ton jeu. تخفي أنت. Tu caches bien ton jeu. Il cache bien son jeu. Il cache bien son jeu. Il cache bien son jeu. يخفي لعبته جيدا. Il cache يخفي. Il cache يخفي. Nous cachons bien notre jeu. Nous cachons bien notre jeu. نخفي جيدا لعبتنا. Nous cachons bien notre jeu. Nous cachons bien notre jeu. إذا أردنا أن نتكلم عن نحن نخفي. إذا نحن نخفي nous cachons. أنتم تخفون vous cachez. أنتم تخفون vous cachez bien votre jeu. Vous cachez bien votre jeu. Ils cachent bien leur jeu. Ils cachent bien leur jeu. Ils cachent bien leur jeu. إذا قمنا بتصريف الفعل كاشي ووضعناه في جمل. الآن سأمر إلى changer. Je change, tu changes, il change. سأقوم بتصريف الفعل changer. مثلا je change l'adresse. أغير العنوان. أغير العنوان. Je change l'adresse. إذا الفعل هنا changer ما هو ملون بالأصفر. إذا الفعل هو changer ينتهي ب ER. إذا ينتمي إلى المجموعة الأولى. نقول je change نحذف R. Je change l'adresse. أغير العنوان. Je change l'adresse. تغير العنوان. Tu changes l'adresse. نضيف S. Tu changes l'adresse. إذن ES. Tu changes l'adresse. إذا أردت أو أردت أن تقولي تغير العنوان أو أنت تغير العنوان ستقول tu changes l'adresse. يغير العنوان. Il change l'adresse. Il change يغير. Il change. Nous changeons l'adresse. نحافظ على هنا لكي لا نقول nous changeons. إذا حذفنا تصبح nous changeons وليس nous changeons. إذا نحافظ على وتصبح nous changeons l'adresse. أو nous changeons مثلا أو nous changeons de couleur. نغير اللون. Nous changeons de couleur. نغير لون. Nous changeons de couleur. أو nous changeons de sujet. نغير الموضوع. Nous changeons de sujet. Sujet الموضوع.
أو vous changez تغيرون vous changez تغيرون vous changez de sujet تغيرون الموضوع vous changez du sujet تغيرون الموضوع أو il change de sujet il avec S إذن الجمع il change de sujet يغيرون الموضوع il change de sujet هم يغيرون الموضوع il change de sujet الآن سنمر إلى الفعل cesser je cesse tu cesses il cesse أي أوقف توقف يوقف مثلا نقول أوقف نشاطي je cesse mon activité أوقف نشاطي إذن je cesse mon activité je cesse mon activité je cesse أوقف إذن je cesse أوقف إذا أردت أو أردتم أن تقولوا أنت توقف أو أنت توقفين ستقولون tu cesses تضيف S tu cesses ton activité توقف نشاطك tu cesses ton activité توقف نشاطك tu cesses ton activité tu cesses توقف il cesse son activité هو يوقف نشاطه il cesse son activité يوقف نشاطه il cesse son activité il cesse son activité nous cessons notre activité نقول nous cessons نوقف notre activité نوقف نشاطنا nous cessons notre activité أو يمكن أن نقول nous cessons d'écouter نتوقف عن الاستماع nous cessons d'écouter أو يمكن أن نقول nous cessons de parler نتوقف عن الكلام أو عن التكلم nous cessons de parler أو vous cessez de parler تتوقفون عن التكلم vous cessez de parler تتوقفون عن التكلم أو عن الكلام il cesse de parler يتوقفون il cesse de parler يتوقفون عن التكلم هم يتوقفون عن التكلم ne cessez de parler vous cessez de parler يتوقفون عن التكلم il cesse de parler يتوقفون عن التكلم أو هن يتوقفن عن التكلم elles cessent de parler الآن سنمر إلى الفعل avancer j'avance tu avances il avance أتقدم يتقدمون إذن j'avance أتقدم سنتكلم عن الفعل avancer نقول مثلا j'avance vite أتقدم بسرعة j'avance vite أتقدم بسرعة إذن j'avance أتقدم إذن إذا أردنا أن نقول أتقدم سنقول j'avance إذا أردنا أن نقول تتقدم أنت تتقدم سنقول tu avances vite أنت تتقدم إذا أردنا أن نقول أنت تتقدم سنقول tu avances vite أنت تتقدم بسرعة
أنت تتقدم بسرعة. Tu avances vite. Il avance vite. يتقدم بسرعة. Il avance vite. Il avance vite. Il avance vite. يتقدم بسرعة. أو il avance vers moi. يتقدم نحوي. Il avance vers moi. يتقدم نحوي. Il avance vers moi. Il avance vers moi. يتقدم نحوي. Il avance vers moi. نتقدم نحوك أو نحوك. Nous avançons vers toi. نتقدم نحوك أو نتقدم نحوك. Nous avançons vers toi. Nous avançons vers toi. لاحظوا أن السي وضعنا سيدي أسفل السي. Nous avançons vers toi. نتقدم نحوك. Vous avancez. Vous avancez vers moi مثلا. أنتم تتقدمون نحوي. Vous avancez تتقدمون. أنتم تتقدمون. Vous avancez. تقرأ vous avancez. Vous avancez vers moi. Vous avancez vers moi. تتقدمون نحوي. أو نقول vous avancez doucement أو ils avancent doucement. يتقدمون ببطء. Ils avancent doucement. إذن j'avance, tu avances, il avance, nous avançons, vous avancez, ils avancent. إذن يمكنكم مشاهدينا الكرام مشاهدة جميع البرامج بالضغط على لا لونغ فرونسيز والضغط على بلاي ليست، وحاولوا أن تنزلوا أسفل تجدوا برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين، وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط، وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المحترف. وأيضا يمكنكم مشاهدة برنامج تعلم التكلم باللغة الفرنسية عن طريق الجمل وبدون استعمال القواعد بالضغط على الرابط الأول في خانة الوصف وفي خانة التعليق. وشكرا لكم وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله.